حضرت جلال الدین سیوطی رحمتullah علیہ آپ فرمیندن لوگو ایک عورت نیکوکار ہے رب رسول دی فرما بردار ہے لیکن اندہ گھر والا چور تے بدکار ہے بھاوے کچھ دیندہ نہ دیندہ بی بی دا دل خامن دا گلئی نہ کریندہ نماز تہجدی بی بی دا روح نامہ نہ کریندہ فرمائنے جرے ویلے سن ڈھلیا تے چور دا ہوش واپس ولیا ایک دیارے گھر والی دے رلیار بیٹھے آکے بختیں علی میں تیرے نال ڈھیر کیتیے تائیں سبر نال نیتیے ہون مانگ تو تے دے میں حکم تیدا تے نوکری میں دی تے مسلمانوں جیرے پاسے دے عورتیں کو خیال ہوئے والگالی تو حق رہی ہون عظمت طور تو خوش تھی میں گھر والی کو آکھا مانگ کیا مانگ دیئے کسے ٹی وی گھنا دے کیبل لوا دے انٹرنیٹ دا پیکج لوا دے لیکن مسلمانہ ان نمازنی بیبیاں جو ہن گالی نماز دی کرے بی بیا جے سیاں جے میڈا سارا حق رسیں دیں والتے کو لوٹا بھر دیں پانی دا نماز دا وضو چا کر نور رکعت نفل چا پڑھ تیدا رب دے گو سر جھکاون ہو سے میرے سارے ترکے دا میں کنے آون ہو سے پر جرا ہیلا کھوے نماز دا ہوں تا دل ٹھر سے تے جیرا کڑے ہی نہ پڑے ہوں کو تا کاوڑ لگ سے وہاں کیڑی میں تیرے نال ٹھیک تھیاں تے آپے تھیاں نعوذ باللہ جن نماز علی مرنے تو میں رکھی بیٹھی والہن تو تے میں جلال الدین فرمیندن جڑا روس دے گے بی بی سر سجدے جھکے اجے ربا ماں دے اتے افسر کائنا ہم میں حاکم کائنا ہم او جانے تے تو جان لیکن ربا منت اللہ چاہ جڑا رٹھا ویندے ایک واری تا ولوا چاہ تے قسم رب دی جڑا رب دی منے دے رب بھی ہنے دی ضرور منے دے فرمائنے جڑا بی بی سر سجدے جھکایا روتے دعا دا لفظ علایا رب کو جو رحم آیا وہ چوریں دے ستے ہوئے کو میرے محمد خواب چرخ ونج دکھایا جڑا جاگ تھئیے والتاں گھار نکل گئیے اٹھی بیٹھن سارے چور وہ وڈے وڈے تھانے تے دھاڑ نوی کیتی آج کیوں بیٹھا رون دی روتے آدے یارو لجپال محمد میں کو رنگ لاغے اجڑیا جھگا محمد وساغے کونے دوالی میں کو زیارت کراغے سارے کھل پر وہ کوئی نمازہ پڑھ ستی کرے چوریاں تے حضور ٹورامن نہ آج منو نہ کل منو آدھے یار منڈو تے بھاوے نہ منڈو وہ جڑا مدنی دا چہرہ دکھیج گئے ہر گناہ کنو میرا تا دل بسیج گئے انہیں آکھے گال سن ترائے چوریا کرائنی رو رہ جا پین کرامے تا حصہ دے سوں نتا کائنا دے سوں اوہ کھیو دے ونجن دا کائنمی اے بیا گھنن دا کائنمی بر میں نے جرے ویلے چوریں کو چھوڑ گھر دے ٹوریے اگو لوگ کٹھے تھی ماہ رمضان دا چاندر پہ دے دن جڑائیں ڈٹھے آدھے یار اتنی لوگ تک کڑے ہی جمع نہیں تھی دے ضرور یا تھانے دار ہو سے یا کپتان ہو سے ایک بڑھڑے کنو پوچھ دے وہ چاچا لوگ کیوں کٹھن اے چور جو ہاتھ دریا ویندے مطا میں کو پکنا نئے کھڑے ہو من وہ کوئی تھانے دارے یا کوئی کپتانے اکھز وہ رول گیا تے کو فکر کپتان دا اتھا ہر کوئی منتظر ماہ رمضان دا
ول دھار نکل گئی اس ربا اے جھارولیم اے جھا بھولیم صحیح میں جا کپتان تے دیدہ تا پیا ماہ رمضان تے کیوں نہ پیا مسلمان جو رودا ہو یا گھر گئے لیکن جڑا بختے والی اپنے گھر والے جہن جھونڈی ٹھن ول ساری کاوڑ بھول گئیے گال لگ گئیے آدھے میرا سر دا وارثا شالا کھلدا رہے سید کیوں روندام دی کوئی یاد ڈھکیج گئی کوئی پرچا کٹیج گئی ادھے بیاں گال ہی بادچ پانی بھرا میں کو وضو کرا ماہ رمضان شروع تھی گئے میں کو تراویح دا طریقہ تا سکھا مسلمانو جڑے ویلے توبہ پیا کریں دے ول تراویاں پوریاں پیادا کریں دے ول وڈے ویلے کوٹھیا بیٹھے او بختے والا کیوں اٹھیا بیٹھی آنکھیں میں بھی روزہ رکھیں دا یا تو روزے والے تے تنز کریں دا مسجد دا راہ نہ چین دا آج وڈے ویلے کوٹھی روزے دی نیت بیٹھا کریں دا جلال الدین سیوطی سے فرمیں دن جڑا روزہ رکھیس کدہیں نہ ہیلک روزے دا جڑا ڈپا ہر ڈھلین سودا سود گھنتے سہی ہونی ولین جڑا گھر والی لبیں دی خشکی ڈٹھیے آنکھ دیے بختے والا اللہ سب کچھ میں کو ڈھگ دیتے میڈا سونا آنکھیں تاتے دا میں روزہ ودھویں دیا میں سارا فدیہ بھرے دیا روتے دے بختے والی ہون جند تانڈے سا لیکن روزہ میں کائنا بھنے سا حضور دے رنگی ہوئے کو بیتے جاؤے اسارے بھرا 1000 روپیہ ساری خرچے دیتے اللہ محبوب دے صدقے انہیں دے رزق کے وسیع برکتاں پاوے اللہ انہیں دے مصیبتاں دور فرماوے نبی سونے دے رنگے ہوئے آدھے ہون مران گوارا کرے سا روزہ تروڑن گوارا نہ کرے سا وال بی بیا کے بختے آلا آج روزہ نوی بھنے دا میں کو ایک بھی اٹکالم دیئے آکھیں دا اٹکال کران تیڑا روزہ بھی رہے ونے ترہے بھی لہے ونے آپ کوئی اٹکال دا ہم دیئے یا کائنا جائیں ویلے کوئی تاش بیٹھا کھید دا کہ وہ روزہ بھی ہے تو تاش بیٹھا کھید دیں کسی ٹائم پاس نہ پیا تھی دا وقت کو دھکا لئی بیٹھا کوئی لڈو بیٹھا کھید دے کوئی گلہ بیٹھا کریں دے کوئی فلم بیٹھا تکیں دے وہ رول لگیا جے اگر تو تاش نہ کھیدے ہاں جوہ نہ کھیدے ہاں تسبیح چاہتے درود پڑے ہاں کیا سیجو تھی کھڑا رہا وقت گزار بنے ہاں یا کہنا لیکن جے اگر روزے نال گانے سنیو روزے نال ٹی وی ڈٹھو روزے نال گلہ کی تو روزے نال تاش کھیجو وال صرف بخت رہے ثواب کہنا مل سی وہ اگر روزہ رکھے نہیں آنکھ دا روزہ ہوئی غیر کو نہ دیکھی کان دا روزہ ہوئی کہیں دا گلہ نہ سنی زبان دا روزہ ہوئی گلہ نہ کریں ہاتھ دا روزہ ہوئی نام محرم کو نہ ملی پیریں دا روزہ ہوئی کہیں دے شریعت دے خلاف قدم نہ چلا لیکن وہ اٹکال کیا ہے ڈاسڑی بختے آلی وہ آنکھے جیرے ویلے ڈوکھ چھوٹا ہوئے وال وڈے ڈوکھ والے کو تکین دے آدھے آنکھ ڈوٹے یاد کر او جڑا پانی منگر صغیر لگا الحمد پڑھا شبیر لگا حلقو مسغر آتیر لگا معصوم کو آیا بسم اللہ آدھے بختے والا تو تصویرے کھا دی پیتی اور لحظے دے بعد مغرب ویلے بھی کھوسیں پیسیں لیکن یاد تکر جڑا مدنی دا نواسا امام حسین ترائے دین دا پیاسا تتیرے تے سفاری کریں دا اللہ سے لکمہ بھی نہ دیں دا گھٹ پانی بھی نہ پلیں دا علی اصغر پینگھے کنو سکی زبان لکھیں دا
बीबी ज़ैनब आखे वीरा घेनवानी ने कुआ चावन अली असगर कुआ यजीदी फौज दे अगूआ वलवी नाने दा कलमा पढ़ाना लेंदा इन्हें कुआख जंग जगावने नल होंदी है ना तलवार चामन जोगा ना मैदान दे चामन जोगा वही कुना तरसावो एक घुट पानी दा पिला छोड़ो नाने मुहम्मद अला हौज़े कौसर सादे जिम्मेला छोड़ो जड़ा मेरे इमाम पेश फरमाया एक जालिम जो तीर चलाया मुसलमानों मुंह वाला खीर लुढ़दा आया लेकिन मेरा इमाम में हथें ते चाया अदे रब्बा राजी हैं या कहना सही तेरे दीन बच्चा मंडी खातिर सही जे अली असगर मरीज बने अली अकबर कुहीज बने तेरा दीन बच्चे शल रब ता मनीज बने और तेरे नाम पर मेरी जान फिदा एक जान क्या दो जहां फिदा दो जहां से भी नहीं दिल भरा करूं क्या करोड़ों जहां नहीं जड़ा अली असगर को कपड़े विच वलेट पुजाए ने बीबी खुश थी बाल रोंदा गे तो चुप कीती हमदे औलाद अले जो हिन तरस आ गया उस लेकिन जडाई में चाहते ते खून फवारे नजरिन बीबी वाल आसमान दे रुख कीते रोते अदे में डरबा जडाई है परदेसी मदीने दे हल असा पानी दे बदले खीर पी लेंदे हासे तीर तक कहना मरे दे हासे एक जे लोग न कलमियां साडे नाने दा पढ़ देन जुल्मियां साडे उत्ते पे वसे मुसलमानों जड़ा बीबी अली असगर दी तरह याद दी वईए चोर बारे संजू दी वसाइए मगरब तक तरह खत्म थी गई मगरब को बैठे घर वालिया के बख्ते आला थे रोजा वधावे एक सवाब जे मदीने मस्जिद च वनते लोगें दे रले रोजा वन वधावे वाले डबल सवाब आखे तो रोटियां पका देवा पानी बना देवा आधे ढेग रोटियां पका दे ढेग पानी बना दे मैं कुनतरे है न भुखे मैं आदा एक लुकमा ओ मदनी दे आशिक कनु खवीज वंजे मत्ता मेरे गुनाहे वाला मुकाला धुईज वंजे मुसलमानों जलालुद्दीन सयूती फरमेंदन जडाए पानी चाहते रोटा चाहते टुरिए अजन दर्द बार हुए मौलवी बड़ा कवड़ीले कहिया के सया फलाना चोर जरा कदे ही नमाज से नहीं आया आज वो रोजा रखते प्याम दे इल्म थोड़ा होवे ना गाल वाल गंदी मुंह कर निकल ऊ आखे भाई लामती कोई दे नहीं आमना चाहिदा वे मियां अपने जुत्ते दा ख्याल करे जो जेड़ाम दा पे दिलियत ठीक करनी बुढ़ड़े सियाने बैठे अन आखे ने मौलवी कवड़ी जुना वे तू जो कवड़ी दा पई तू अपनी नबेड़ तैनू और नल की तू गठड़ी संभाल तैनू चोर नल की लेकिन मौलवी कवड़ी ले फरमाने उबाल सुबाल तकबीर चाखवई उको लुकमा मुंह नहीं पुन्ना नमाज चा शुरू फरमाइए जलालुद्दीन फरमेंदन यह आवाज जो सुनिए सुवल धार निकल गई आदे रब्बा मेरा करीमा मैं कुन्ने कामन नहीं देंदा बुरियां दे वजन दिल नहीं करेंदा जे मेरी तौबा कबूल होवी मेरा रोजा कबूल होवी वल मिन्नतुल्लाह चा मैं कोई थई मौत दी बात फरमाने रिड़दा रिड़दा जुत्ते कनू जड़ा मस्जिद च वन गर्दन सजदे झुकाइए नमाज च रूह इल्लीन पहुंच गई
جدا سلام بلیس لوگ آنکھے وہ مولویا ہندو تو کاوڑ کیا کرنا آوے کاوڑ کو بھلا اندہ جنازہ پڑھا آکے وہ ایسا کوئی کچھے فتوے رکھیں اگر لانتی سڑے ہون جنازہ پڑھا میں نہیں پڑھیں دا جلال الدین فرمیدن اون جنازہ نہیں پڑھایا چند بندے نماز جنازہ پڑھائی وڈی نماز جنازہ گسی تھئی لیکن سونے محمد میں کچھ زیادت فرمائنے جلال الدین ساڑے یار دا جنازہ تیرے ذمہ پہ لیں دوں یار کتنی گناہگار ہا چور ہا سرکار فرمائے سادہ یار فرمائنے اندہ جنازہ تو ون پڑھا وسیعہ کلہ ونیا فرمائنے کلہ کی تھئی میں محمدی امدہ پیاں میرا یار صدیق امدہ ایمان نہ لکا فرمائنے میں عرض کی جم صدقے میں نہیں محبوبہ اتنی بدکار چور ہووے سیاہکار ہووے تو محمدی ٹوراوے تیرا یاری ٹوراوے فرمائنے جلال الدین جڑا میری محبت اندی ہانج واہے گئی ہے بھامیں جے جڑی کندی ہے گناہ علی ساری ڈھائے گئی یار ایک روزے دوتے اتنی نہ ملے تے وال تو دیکھیں بیٹا جو او بھی کمی ہے او بھی غلطی ہے سون روزے پیار رکھیں دے نا تاں میں نہیں بخشنا بخشنا اللہ ڈاڑھا کریم ہے اے سنا منڈا مقصد ہا جو انشاءاللہ ہو سکتے آج کنو یا کل کنو سونا مہینہ اتھا مہمان تھی ویسے قسمت آلے کو مل سے خود بھی روزے رکھو تے روزے بھی رکھو بھی صحیح کھلو بھی صحیح اللہ حضور دے صدقے تو حادی تے میری حاضری قبول فرماوے